بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ولا ليك شرفت لك ولا انتي ونكسنه عن مالك استاذ الدنك كجوكتان إلهي سبحانه وتعالى دنبي قيني دنبي قوالد كنا دافو برنامج كان بانتا وبرنامج كدس اسلام اركانا هوري لو علامين وحانا وقهل لدونا عرمو رنتي لياب ومالمها عمدنبا عيدتكو كاقيلين ايين سيكستبها اهاتي موضوعاً عربنا إنا كهذا لنا أيوحي موضوع رنتي آدي آد معلمها لن فيسبوك آدو ساميهي وحانا صوبتي دادك وحيك قيلنا ياد مركز سؤال بقى سويديو وحان سيري وردادك لقى قيلنا يدادك قيلنا يهورت يا خلطان أهن رنتي سؤال شاسوا سؤال قفكستا أو دمير لأو صومالي أو سويدين كرو وحانا هو بقى قفكستا عقل له إنو أغان كرو هالك إي قلتك كجران أهن برنامجك قيبتي سدن بقى waxaan furi doonaa Viberka oo liga soo wici karo laakiin hadda isku dayin inta barnaamijka socdo inaad soo wacdid aan waxa laga qeylinayay aan waagi hore dhowr sano ka hor waxa Facebook aad u haysan jirin in la yiraahdo khan khan ayaa laga qeylin jiray dadka dhan way ka qeylin jireen waxa la oran jiray waa nin balaaya waa la wadi jireen in caay badan boo ahaa yaani dadkii markaa waxa weeye nin la yiraahdo khan ayay ku mashquuleen oo ay mataqaana u arkeen inuu yahay qof fiican isla markaana ay aad u bunbunin jireen aan khan wuxuu ahaa nin mataqaana aad u dhib badnaa isla markaana caay badan laakiin dadkii ayaa wixii gaarsiin inay dadkii dhan bartaan madaxweynaha mustaqbalka khan yaasha sidii kaftan loogu waday waxay isu bedeshay inuu maryaha tuurto inuu caytamo inuu mataqaana diinta u gafo inuu macsi la yimaado inuu dhaqan xumo suubiyo waxyaalahaas oo dhan walaalayaal waxaa sabab u ahaa dadkii bunbuniyay maxaa yeelay dadka aad ayay mataqaana qofka xun u kabageliyaan soomaalidu waxay dhahaan qofka waagi hore dadka waalna dhagax ayaa lagu tuuri jiray qofka markuu xanuunsan yahay dhagax ayaa lagu tuura hadda dadkii waxaa loo noqday life maanta haddaan ka hadli lahaa cay iyo wasma iyo dhilla iyo qurun haddaan ka hadli lahaa 4,000-5,000 oo qof ayaa waxay soo fadhiisan lahayd halkan life isoo geli lahayd laakiin marka uu qofka ka hadlayo wax damiir leh oo akhlaaq leh waxaa laga yaabaa inaysanba dadkuba aysan soo dhuganba maanta marka waxaan rabaa barnaamijkan inaan uga hadlo horta dadka iyo dadka la leeyahay hadda waxaa laga qeylinayaa dhuucil yar dhuucishaas waxaa la yiri dhuucil waxaa soo baxday balaayo ah walaalow maa ka hadashid maa wax ka qabatid maa wax ka tiraadid waxaa yiri dhuucishaan aa sheegaysaan horta yaa u kabageliyey idinka u kabageliyey idinka ayaa mataqaana u laagareeyay idinka u sheergareeya wallaahi aladii laa ilaaha gayruhu maxaa la yidhaahdaa waxa weeye mataqaana qofka aan ogahay oo xaqiiqa oo jirto waxay tahay in qofka haddii loo kabageliyo uu sii taraaraxayo waxa weeye Viberka lama soo wici karo ina sheegay waa marka uu barnaamijka dhammaado ama aniga aan dhaho lasoo wacaya lasoo wici karaa walaalayaal dhuucishan laga qeyliyey ee la leeyahay wasma iyo waxay ka sheekeynaysaa iyo wax qashina maxaa keenay horta dhuucishinaan maqalno maxaa keenay dadkii wanaagsanaa inaan maqli weyno waxaad ogtihiin walaalayaal waxa keenay oo sabab u noqday waa annaga wallaahi waxaa la soo diray sawir uu ka qaaday walaal dadka daawanay live-ka waxay marayeen dhowr kun ayay marayeen beej ayay leedahay la yiri beejkeeda waxa ku xiran rag akhyaara rag waaweyn oo la yaqaanay gabdho waaweyn oo ukhti akhi ahaaba oo ku xiranba oo kikikii hoosta ka hayo oo gabadhu sii gabrinay marka dadka waxaa lagu qiimeeyaa walaalayaal qofka wuxuu wax ku noqdaa waxa dadka is baraan ani maanta hadda ay dhiirigelisaan waaba ay dhiirigeliseen oo walaalay way dhiirigeliyeen intaasoo qof ayaa beejkeeda ku xiran waa dad walaalo ay jecel waxay ugu kalifaysaa inaan kheyrka ka hadlo inaan cajal soo duubo inaan isxil qaamo maxaa yeelay waxa ogahay walaalo i xiiseynaya oo igu talagalay oo iga mahadcelinaya iga faa'iidaya anigana ka faa'iidaya inay dhegaysanayaan laakiin dhinaca kale waxaan ogahay walaalo badan oo isku dayay inay kheyr ka hadlaan oo dadka wax u sheegaan oo kilibyo badan fiican suubiya oo qoraallo badan fiiciya suubiya inay niyajab qaadeen markii la dhegaysan kari waayey marka walaalayaal siday ku dhacday waa inaa isweydiinaa qodobada ay qoran yihiin siday ku dhacday in maanta qof xanuunsan dhuucil hadda xataa gabar ma dhihi karo waa dhuucil 18 jir iyo waxba lagu sheegay oo maantana baraysa sida ay dadka sariirta u seexdaan war qof weyn oo caqli leh ayaa tahay waxa xataa waxaa la fiiriyay qofka waxaa la yidhi nin baa wuxuu yidhi 410 qur-aanka aqaana waxaa la yidhi sheekhow soo kama horreysa yaa kaa dhegaysanayo haddaad taqaana xataa iskaba aqoowe laakiin yaa kaa dhegaysanaya ka horreysa maanta sidee ku dhici kartaa walaalayaal in aan usoo sacabatuno oo 4,000 oo qof 5,000 oo qof ay dhegaystaan maxaa la yiraahdaa waxyaalaha xun
والله كل جي مرقاتي يا كتين وثم والله مرقاتي يا كتين كليب والب كليب كحو يا كسق جانسن يا وكذا وش بدن يا ونا كم تقانا كم تس بدن يا ونا كفع البدن يا وحاصل لن محاكين ولا لا وحاكيني إذا بدرضة وحاكينتي أنا قاعد يرجلني قفك هاد واحد يرجلي أنا وحنا قلنا يسوي وحادي هذا وحنا ينا قلنا يسوي العيادة بالله مرك ولا لا لو حلو بهن يا هاي إن أنا نجى إلى لنا مدك هلا قبرنا قيلنا يسا يا كان قيلنا يا إيه كان فسقي كشيء كان يا كان دقيست أنت بسكو دمبي وي قفك حتى سيقي بي ولا دمبي محيي لي إلهي سبحانه وتعالى وكودينا يا واحد دقيسنا يسي إلهي سبحانه وتعالى وكودينا يا مقل كذا إلهي سبحانه وتعالى وكودينا يا متقنا وقت كذا واحد وكودينا يا واحد أليقة كشخص أهان مسؤول كتاه مركا واحد عيب نقوة ولا عليان وبالله عليكم عيب نقوة إن أي ما أنت مجتمع إن الصومالية هل كان مريان شالي وحن كقيلين إن خان مركو قد كبح قال أنا أصوب هذه كريستن بان أصوب هذه سومالي وحن أصوب هذه الشيعة سومالي وحن أصوب هذه الخنيسة أعوذ بالله وحن نقولني قرن جبايا يعني نقولني ولا لا يلدت كني وحن لا يابي أن كوا كريستن كفافية والله إن بين الشيء نحلف الله الذي لا إله غيره متكمد عيا يسود البطي ودتك كريستن كفافية فيسبوك كفافية قرآن الله قرآن مركا لما أسبوع بان كفكر وحنا ونوقف كان معك بشا مياشا محاكو سكر لكرا يعني وحيقو أبورتي عبسي وين على مد كريستن كأصارم صومالي كريستن أقو قرن وحنا إيري بل أقبل أوفيري وان قالي وان أقبلي شو وحنا إيري قف كان قرال يوتيوب فيسبوك وده حكا سعودة كنال وعدي بها كسعودة كليبي أي سودة يعني وحد أركيسا كنتم لايك وصارتي قرال لو كريستن أو شركي أو قرن كجير أو لايك لو ساري أو لوف لو ساري waxa isiri dadkii baan fiiri waa geli kartaa qofka saaray moogtay waan eegay waan fiiri wallahi dad aan aqaan oo akhyaara ku jira dad muslimiin aan ku jira marka mujtamaacna wixaysan ogeyn oo aaminsanayn dhibaatada ay leedahay waxa social media waxa like saartid qof kale ayaa gaaray wallahi qofkii waan tirtiray wax kale uma tirtirin waxa u tirtiray hadhowti in la yiraahdo Nasir Cadceed bay saaxiib la tahay Nasir Cadceed wuxuu soo qoray ayaa comments ka bixisay oo hadhowti dad laga yaabo dhaan هادي ناصر عدد قفتان صاحب لي عدقنا صاحب ولا نقوم كرتا مركا وان قلي وحان سوبي دليد واسكترتر وحان اعوذ بالله اداف الهي سبحانه وتعالى كسوهنوني وادعي مركا لكن وحان كهر لينا حيتي بونتي وقوم مهم سوحي تولى عليها انا اوغانو لايك تا يكومن تسكي يشارك بحيني سمعنوين ايا اللي ذاهي وحان اوغاتا قفك نبي عليه الصلاة والسلام وحليهي قفك خير او غيره هنون او غيره وحليهي اجرك قفك سوكلا يوليهي قفك كلان اجرك سوحبك من نسقاميان هادي اد قفك الشر او غيرتنا شركي وحيات كلا ذا قيامان والقوي دينيا انا هدو صلابت موضوعي مركا انيقا الى مقل دنا ننكا ليرا هذا دبا عصر واركتي موحو عايا قبيلة ايو عايا قرآن ايو اخريا والوسع بطما شيخ وحلي عبد الرحمن حاجي دبا عصر دبا وصف ديستو سوقيا مال أفر لا تنسى على كيانين قبيلة يو عايا أو وحو كو عايا وحان لو جوغن وحو ربا إنو دادك كيقوس لسيو إنو دادك كغفر حيو إنو مال تقانا لو سعبتمو إلهي سبحانه وتعالى قفك مركو ربا إنو قفك دادك بين أو قوس ليو وادادك دادك أقول لي توي قيامها سبحانه وتعالى وحنا اللي يهونا كعادة بدن يهي قفك كالي قفك واحد دم بي شركي أو قفلان إنو دادك بين أو قوس ليو إن بين لو سعبتمو وحان لي ولا ليال إلهي كعبصدا haddii aan maanta dadkan aan ka soo horjeesano oo aan inkirno oo aan diidno ya wallahi qofna ma helayaan maanta waxaan hubaa haddii heblaayo iyo hebel cidna aysan dhageysan lahayn oo aan loo sacabatumi lahayn maanta maysan gaaran heerkay gaartaan waxaan la yaabay marka dad badan oo akhyaara ay la soo hadlay waxay leeyihin walaalow maa ka hadashay walaalow maa saa ka tiraadi waxaan ku yiri walaal adiga maxaa ku tusay qoftaan wallahi ilaa hadda ma dhageysan dhuucisha la sheegayay mana rabo inaan dhageysto waa dhuucisha la leeyahay لقى عباضي لقى قيلي أعوذ بالله طبعا عصر بقى لقى سنجري طبعا عصر بقى وحقا مركو عبار سعوده انتو هكا كوكول لحيو وحكا لكو شيغي تان لكن وحال يري مريا يبا مركا تان هادي مانتا هادي تان مانتا وحلقى قبن وايو بري وحا إماني ويلي قبر سوماليا هاد هالقف بان أركينا والله يفصف دي بري وحا إماني سا وكوحي قدونتا لبا إسلفة دي ووسخ يقرن كشاكينا إن علط يوحو إلهي سبحانه وتعالى رالك أهين وحاسنا وإنا أنك كورتكنا وإنا أنك ديننا وإنا نفتن ونسيحنا وإنا ولا لهن عن أشيقنا كون نرى ولا لهن إلهي كعبصدا ولا لهن وإنا ندي رجلنا دادك خير كوضا وإنا ولش الددالية قبلها الددالية
محاجر انت سو قبل وضع انت كشاكيسا وانا كشاكيسا لما انا هسيدي ودق من هاي كشاكيسا خير كشاكي وانا كشاكي وردت كاس اللي يرجليو وبيجيش كود هلا سي شير غري وانا كود هلا كشاكي اذا كان اجر باكي ليسان سمعت باكي ليسان وح بظن ما تقعنا فاذا وين اي نقول غاريسا هذه اي نساس وبنين وحان كسوغنا خطر ايام كسوغنا وحان كسوغنا عذابك الله سبحانه وتعالى انه لا يمادو ما هي لي مركا حمانت اسكريب وين وانا اسكريب وينو الله سبحانه وتعالى ولا ليال ون عقابيا بلايا اي نو دحيس سومالي وحنا قتي قرن جبا وحان ما نناقونين هذا كور شيخ با وحا لي يعني ماشي ان جوغنا ايمانت هيرك امرينو با وحان ولا ليال عجيب لا ان قفكه هيرك جوغ شيخ سومالي اي وحا لكينا 94 سودان لكينا بل اي هيرك امانت جنوي وحمانت كارلين شيخ الشيخ وين بو الله سبحانه وتعالى ونحرسته سؤال مارتي او اسكدي دتك اسكو ويدين جيرينتا وراخو سو قورتان ايا شيخ وحا لو ويدي سؤال شيخو قبر با ويدي سوخت الدكتور هدانتو او دكتوركو نيهي واتاي سؤال شو دكتي دكتوركو نيهي او دكتوركي بارو اي وحي غي يمادان شيخو وقبيس ميغو واجبي شيخ وحيري انا لله وانا اليه راجعون او وحي ويديني وامحي او وحا راي لاغا هادلي وامحي روحا وحده لو ويدي ما انا نغتك بويري معناها حق الشيخ وحيد انه كجواب لكن شيخي وحي لنا قطي يقيقسو وحا نوعا سوكلا ان لو ويدي قفك ولا ويدي كرا ترتيب لو ويدي كرا 94 كي هيركاس ايان جوغني ما انت لو حن جوغنا لايف انت سوف ديسنو ان ان عند اي عورو اي قشن كشكي من ذكر غبدان يرما ودلنين دورتيسنو كا وا بس دي 18 جرام ما دغوب 30 جيره غورمينا بريسا 10 gormayno dhigaysa sariir in la isku tago ruux urmiyeysan hata xishoonayn dadka daawanaya oo dhageysanaya miyeysan xishoonaynin oo isdhaynin ruuxnukta waa cunug yara waxba isku faleeynin oo yariis ah oo akhlaaqdi ka luntay oo waxba aqoonin waxa ka dhageysanaysan marka qofka hata waxa la dhageystaa marka uu qof yahay aqal leh maxuma inaas iswaana gelin inaa wax isu sheegno waa loo baahan yahay arrimaha bulshada waa loo baahan yahay in galmada laga hadlo waa loo wax walba waa laga hadlaa laakiin waxa laga hadlaa waxa dharba loo galiya waxa marka dhar loo galiyo la qurxiyo make up loo mariyo ayaa la cunay kara xataa cusbo lagu daro moogta laakiin wixii murtuxan oo laga sheekeynayo qashin iyo qurun afkiga soo qaadi karin oo wax la yaabo sidoo kale walaal kamida walaalaha ayaa wuxuu soo qoray in maxaa la yiraahdaa sheekh hebel oo muhaadara soo jeedinayo saddex qof ayaa views live kii soo ahaa halkii heblaayo oo heblaayadu cusubaad soo baxday oo la yiri waxa ka soo baxday iskoolka dabacasar dabacasar marka uu kaba gelisen oo waasheen oo tiraahdeen ah dabacasar oo saas dhaw inaa bal qabaq kasiyo idinkana gaga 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 heblaayo ku taagare baba ku siisan ba dabacasar maxuu dhalay dabacasar wuxuu dhalay waxaan buu dhalay mid wuxuu dhalay indhaha indhaha isku qabanayn buu dhalay asaga wala qaatay marmar indhaha isku qaato ya rabbi allah intuu isoosiyo ma taqaana dadka ku sasabto waxa noocaas oo kala marka hadii maanta waxaan soo socdo la joog waayo baritoola khaniis ba soo galay khaniis intuu soo galay ilaahay nacaladay ayaa wuxuu ka sheekeyn doonaa wax aad u furan haddaba halka muxuu yahay halku wuxuu yahay walaalayaal inaan wanaagga ka shaqeyno inaan khayrka isfarno inaan wax isu tarno inaan anaga isgubaabino wixii xunna aanan karno hadii kale meel ma gaarayno meel waxaan ku gaarayni waxa weeye xumaanta ayaan dhiirigelinaynaa marka inta daawatid xumaan hadhowtin waxa dhahdaa subxaanallah ma maqasheen waxa la sheegahayo waxa la yiri hadda adigaa daawatay adigaa marqaati ka ahaa adigaa life ka ahaa midda kale walaalayaal waxa la yaab leh gabadhi beej bay leedahay baa la yiri beejkii bay fuu beejkeeda hadda gashid horta gala soo fiiri walaal arin ma arkin laakiin waxa arkaysa wax u la gareeyay dad fara badan oo akhyaar ah oo la socda oo waxa ku raaxaysana tolo waxas leeyahay ma inta yariista gabadha yar oo xumaanta ka sheekeynaysa oo laga yaabo inaysan caqligeeda kaamil ahayn laga yaabo inay xanuunsan tahay miya walaalayaal wax la daawada mise wax la dhageysta haddaan kasoo gudbo walaalayaal life-ka qalad baa laga fahmay life-ka waxaa loogu talagalay in barnaamij sax oo fiican oo dadka waxtaraya looga hadlo laakiin barnaamijka life-ka soomaalida la yiraahdo soomaalidu wax ka dhigan baltag oo kale baltag waa xal dhaha meesha dadka xoogaa waaweyn oo siyaasiyiinta oo qabiilka iyo ka sheekeeya iskugu soo hareen hadda waxa weeye life buu qof kasta soo gelayaa qabiil hebel buu caynayaa qabyaalad buu ka hadlayaa qurun buu akhrinayaa war markaa dhegeysa waxaas leedahay warnio dadka maxay ahayeen kuwa life-ka waxay ku qabanayaan mugdi meel mugdi kasoo gelayaan qaar baa caytamaya ayaan dhexdaas waxa socotay kuwa intay indhaha noo soo xirtaan yidhaahdaan aniga video iska duub ma lahayn waxaa igu kalifay qofkaas ayaa igu kalifay hadhowti
وابا اركيسا ولا سي شير قرينا ولا سي بابينايا مركا ولا ليال ان وحان ربا انا اوغانو ان ان حمان تسكرب هل كان وحان فرين اوغاد ديريا انا قد دادك ما شيغيو دادك ما هيستو قبرداس اي عدة لامدك ما هيستو وحان هيستا شعبك سوماليات ايا فرين تيدو سعوتا شعبك ايو وحان لياي ولا ليال اقنور كسو بيا او ديدا او هدقي سنين او هشير قرينينا قفكي لايك وصارينا لايك تيسا كلا لابتو إلهي سبحانه وتعالى وكويدين دونا ظلمي كستا يدنبي كستا أسي شر قريسي وحادنا مقع ويالي دونتا قف آنا مقع لهين وحان لين عادي نقوتا غيريا ويلاشا يرير ادادالي اصاب بحي والله اي متقانا وناقا ود هلا تاقيرو او قرب هلا سيو او اياكا وناقا لفرو انيقا مدي داني ان مجتمع وحلو فايديو ان لقاها الله اريما نوعا سكالو لو بحيني وانا انيقا بسلانا وانا نقونا دد مسكح فران لكن marka wax laga hadlayo qofku waa inuu uga hadlaa si hufan oo akhlaaq leh hada gabadhaas iyo dadka la midka ah ama dadka akhlaaqda xun ka hadlo xataa gaalada reer galbeedka ay waxan ka barteen ama ka arkeen lama ogolayn sida looga hadlo waa meel gaar ah lagu talagalay meel khaas oo qarsoon ayaa lagu talagalay mid kale waxan waa facebook caruurta ayaa daawanaysa dhalinyarada ayaa daawanaysa waayeelka ayaa daawanaya waa wax ma taqana guri kasta galay oo maanta ma taqana qofku uusan u baahnayn asagoo gaarigiisa saaran asagoo jidka maraya aya intaba ma taqana qofka sameeyneysa marka waxa fiican inaan wanaag uga faa'iideysano waxa fiican inaan ma taqana isku barano waxa fiican inaan dadka waanino aan kasoo gudbo aan mowjadan way dhamaanaysaa mar dhow casharada galmada iyo heblaay way dhamaan doontaan berri waxa imaan doona maxay tahay waa inaan taa kasii fikirna berri waxaan wax ka daranaya imaan doona marka qofka waa inuu maanta ka hortaga waxa xumaan ay jira si uu berri u badbaado yacni mowduuc ugu muhiimsan kaas wey marka insha Allah ta'ala in badan ayaa ma taqaana hadlay waxaan rabaa inaan mar dhow page inaan furo maxal iraada qaybta Viberka qofkii soo wici kara fikrad ku darsan kara ku darsado taasna waxa keensanaysa inaan marka fikirka wadaagno sidee marka su'aashu waxay tahay adigoo koobaysid sidee fikirka dadka looga joojin kara arintan loo yareyn kara runtii dad badan ayaa soo wacay inta barnaamijka ku jiray laakiin hadda ayuu furanyahay qofka ugu horeeya dadkan ay ku dhageysan doonaan ay ma rabno aflagaadana ma rabno waxaan rabnaa fikir fiican sidee waa aragtaa ma waxa khaldan dadka ma taqaana live ka soo fadhiista af xumada ku hadlo mise waxa khaldan dadka ayaka u laay gareeya oo u sacabatuma marka qofkii fikirka waxa weeye sidee waxyaalaha noocan oo kale uga hortagi karna waxaan rabaa barnaamijkan inoo ga faa'iideysto wala soo wacay ismaaciil uu ka go'ay asalaamu calaykum عليك السلام ورحمة الله. شو في عندك؟ الحمد لله في عنا إلهي مهديس. ما شاء الله تبارك الله. بيش لو بعنا يا ضرت ما شاء الله في سكوبي. ما تنتهي. ما شاء الله أجري حسنات دلها كاسي مقرت. هذه أبا ما تنتهي. هذا سكوبي فكر كذا يو طلبة. سكوبي إن شاء الله وما شاء الله إني هو سدان وكل ليف كين تلاصي وضو. أي علوم هذا حتى كهلان. oo wacyigelin min kor ilaa hoos wala waayeladiya wacyigelin u baahan gabadha yartay iskaba daayay ma garatay si fiican marka dhaqan xumadan iyo miidiyaha TV-yada Facebook-ga meel walba way ka jirtaa waru way wala laadi aanu soo koobayo horta Sheikh Cabdi Aasir tagba loo waa horta asaga ma garatay waa nin ka cilmi badan oo cilmi sheeganayo xumaantii uu bareerayo ilaa yasuudiyo amin amin gabadha yartana waa gabar wax ma garataa oo kulli iska soo indha adagoo iidana ilaahay soo hanuuniyo amin aadi aad ayuu maatsantay walaalkay sharaf sala aad dan ka ila saddexaad min saddexaad aan ku darsanaa haye ayadana way fiicnaa leheeday waxaa jiro kale to kulli taadii le ila arkayani shakhsiyan hadii arkay bini aadanka isku aragti maahine sheekada la baxday qooto qooto oo TV-yada ka socoto si fiican way la dhaqan xilis u booyelada waa aakhiru zaman ba ayaga khaatimo joogan inay dhaqan xumo dhardhigasho waxyaabo aan loo baaneen ummadii kuwaas ayaga naftirkooda way fiicnaa leeday in culimada ay ka hadasho baaq loo diro waxyaabo aan anshax xun yahay balaayada ayagoo madxaqaawano TV-da caruurta iyo ciyaalka fiirsanayaan taana way fiicnaa leeday aadi aad baa u mahadsantahay walaalkii saad baan kaaga mahadcelinayaa adiga mudan saar salaam aleykum alay salaam walaalkaas wuxuu ka sheekeeyey dhowr qodob oo fikrad fiican ayuu ka sheekeeyey asalaamu alaykum walaykum
هذا ما هتسن هلقى كسوة عيسي مقع هذا هيا فكر كذا دي بولا المونة داد بدان ايا لينك السوق ايا ديدا وحي تهي إن هرت قفك هنوسن إلهي بأي قالو إن ها قدكو كقو أي نوحوي قدكو كقو أي السلام عليكم ألو السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته فكر كذا هل كاك سوى عيسد walaal oo wax maxaad iba leedahay waxaan joogaa Germany ayo walaal fikirkaaga adan maatsan aan fikirkaygu waxa weeye horta wallahi akhrisaban baan joognaa oo dhulku iska dibadan yahay sax dardaaran kine wigeena Cali salaatu wasalaam wuxuu waa هلو هلو ور تلافك واسكو رح يعيب لا حول ولا قوة وحن ان دبعا وحوية وحن واسكا انترنت وحي واسكو رح يعين ان انا نصر لابتو ولالكي فكرك كديبتي برامجكي قوتو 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 وحيالا في عنا وكو جيران وحيالا لقا في عيا هنا way ku jira runtii waana barnaamij de khayr iyo shar isku wato qoto qoto madaxweynaha hata waa saameysay dadku waa dhageysteen qoto qoto waa la maqlay marka barnaamijka qoto qoto waa barnaamij maaratay khayr iyo shar bale laakiin ujeedada ugu muhiimsan waxay tahay walaalayaal aan wanaag mar walba taageerno aan xumaanta iska reebno walaalaha dadka caawiya ee live ka soo gala in la caawiyo oo maaragtay lala qaybsado wanaaga lala qaybsado khayrka la taageero ayaa fiican viberkaas ku dhexeeya viberkii wuxuu noqday busy marka hello وين دم يدي بدارا بسم الله الرحمن الرحيم وروح وواش فايبر كواش كذا كذا فايبر كي وواش شيء مركب وين دي بدارا ودم يا وكذا تلافك حتى وواش يا مركب أنا وصل لابتين دي بدارا يو أنا حاجة جينا يو وحلو بعدين هاي ولا لا لو حبها هاي إنا مر والبو أن متق أن دبعة سر التي في مجاري كرتيد ما يمر ما بينا جارو وحوي عدو التي في قد هذو الشطو وحلاي هاي لا سبحانه وتعالى لقى عبصدو أن وحلاي التي في هذا خير الله استعماله ومد واحد استعماله الله استعماله وناجه لقى هالله أن تذكر وناجه وده الله تاجرو برنامج هذا وفي عينهن حلقة أنا ما ديدني برنامج ده إن لقى هالله أدر لو قليه ولا قرحيه وددك أنا متق أنا لقى ديك دد حداري أو وحول بفهم كرو أو لقى بسنكرين لقى ديكو وأرين لو بهاي ما قرت لكن واحد ديدنا هاي باشيو سيدا دي إن لعاي أو ما تقى رحمة لقى شيكيو أو ما أنت ها قوت قوت لقى ديكو أو قبيل ما أرتي لقى ديكو أو قبيلة لقى ديكو أو ددك لقوا عاي أو هدوتي رهبل يرهبل لوكا لقيبيو وأرون رنتي آدي آد أن حد بدن عيان لين هاي تحسن وحي كان سنة إن إدادك أنا ما تقعنا أي حمان كده عن مركا وركي وحن قصو كوبية أو عن لي هاي وحن سوق يعني أنت تلاف كدار ما يبالك با إسكدمي إن وحقوس على إن هالمر بالقصو يا عي مركا وخل خلي قفك هلا يا قد كجو أيابا إن مركا وحن لي ولا ليال إن أما هالنقطة هبل أما هبل لا هالنقطة أما قفص ده هذا النقطة وحن مهم قفك إنه مركا وراء كفكيرو وحا وكو هادلاي وحا او شيغيو ان سيدو كاله اناد اوغاتيد وحاد مسؤول كتاي نفتادا ايا مسؤول كتاي الله سبحانه وتعالى وحو كو ودينيا ان عملكادا وقتيغادا خيرك ماشا كو بخصي
dadka Soomaaliyeed ee ka qayliyay gabadha yar ee dhuucisha ka qayliyay ee dabacasar ka qayliyay ee fulaan ka qayliyay ee faarax ka qayliyay waxaa loo baahan yahay in ayaga naftirkooda waqti la siiyo oo aan mataqaanaa loo dulqaato ayaa loo baahan yahay waxaa kaloo loo baahan yahay inaan la caayin inaan la habaarin waxaa loo baahan yahay in si fiican loola hadlo in wax loo sheego waxaa laga yaabaa inuu ilaahay subxaana wa tacaala kusoo hanuuniyo in la yidhaahdo inkaar qabtadii bahalkii maahan waxaa loo baahan yahay inaan loo qaboojiyo loo dardaarmo khayrka maxaa yeelay fircawn ilaahay subxaana wa tacaala markuu nebi muuse u diray muxuu ku yidhaahday faquulaa lahu qawlan layinan lacallahu yatadakkaru aw yakhshaa faquulaa lahu qawlan layinan asalaamu calaykum sheekadan maxaa waaye waa baalki waasaallah asalaamu calaykum viberka waa diida hadda maxaa soo biyaa 300 waa diiday viberkii maanta waa dagaal ku jira oka uu iska soo dhacaya markaas iraada qabo uu go'aya ha warkiis iga daa marka waa qabsami waayey viberka iga dhaafa mar dhow waan soo gabagabaynayaa lifeka waan mataqaanaa ka bixi doonaa insha allahu tacaala walaalayaal waxaan u baahannahay inaan mar walba isxasuusino ugu dambeyntii muhiimadda waxay tahay dadkaan annaga u kabagelinay dadkaan aan ka dayno aan u sacabatumayna aan ilaahay subxaana wa tacaala ka cabsanno aan mataqaanaa wanaag isfarno aan khayrka isu sheegno halo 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 asalaamu calaykum halo asalaamu calaykum asalaamu calaykum السلام عليكم هلو السلام عليكم هلو السلام عليكم عليكم السلام ورحمة الله ها والله هرتا برنامج كان العاو نوصل دي سيبا برنامج لوبا انا قاد بانا فوقان بليانا يا ما هاتسنت يا كوري والله ديو ووح لغا ديو مسكح دي لهذا كأنجلي كلين تدخلي marka waa aragto qaabka u dhaqmayaan iyo siday yihiin iyo waxan ay ka sheekaynayaan balbee dad waaweyn oo intay wixii laga sheekaynayay fara badan adduunka rag baa dayax gacmeed iyo wax ka fikira intay wixiiba soo koobeen halkii wax laga sheekeeya wixii aan islahaan iyo way ugu foolxuntay un ka dhammaan lah iyo intuu ugu foolxubay dadkana waxaan isiri waa wax laga dambeeyo malaha fikirkan dad baa ka dambeeyo oo soo abaabulayo oo soomaalida in dhaqanka lagaga waa saxmad walaal halo ود وان كحم هاي وان كحم هاي ان قد قد كبا ديدن وزقل الله يا هاي السلام عليكم السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. ولا المقع هذا إيماشا كسو هاد ليسيد هاديك وبوبسيني سيد فرينتا. ولا المقع هاي قمرين هاي لها تلكينتي عن كسو هاد ليا. حان لي هاي قبدا أما ذات كان هو فيسبوك لايف كا إلا هاي سوى هنونيو. إنو حان كلا لي هاي ذات كا فيسبوك من اللي بدن باسو هاد ليا حدين. قبدا هاودن قبدا هاودن ما أهن. وهال هال حبوك يال نيسكو دارين قبدا قبدا أخلاق لأ وحجابا. باجرا
وارنت هرت دد كدن ان لا جمعيه ما اهن ان دد كدن ان لا جمعيه هل ميل لو دغليه ما اهن مركا نيشك محل يراها ان وحاو مالينيا فايبر كان اساس ما استعماله لكن هو شيء وخير ما اسكو دينا كسخو ولا كاديه اسكو دينا سخو واو مصيبه وبالك عنك وروح هنيو صاحب وكادك وروك هذه دينا مقلا وكاد وحير وكاد هذا روح وكاد هذا روح وكاد ما بقول لك راه ماشي صح ذا هيدا ور ادير يالو ور علم ادير يالو وحدي كادي يا ور علم ادير يالو ور علم ادير يالو وحدي كادي ان قال ماشي ور علم ادير يالو ور ماشي وقال له اوكي السلام عليكم. عليكم السلام. هيا والله سودة. هيا برنامج توسع وجه صلاة. توسع وجه تورك هذا سودة. أوكي مقعد ورتو عبد المجيد عثمان واي. هيا والله عبد المجيد سودة ورك بوبسي ولا وسقى يا دت بدن بقاتك كجرا. عبد المجيد و. الو عليكم السلام ورحمه الله وسيدت بقول سيدتني سغال كول واستر يا مركي وقتك وكله جوكسن لا يحي الو قر الا انت وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم. لا إله إلا الله. مركا إن وحنا نملاينا يا ونسكحرا يا واسكحرا يا قفنا مكة قبل كرو. وحي نقطي وعني أنا أقول دالي دادك أنا أقول دالين ساو السوقي السلام هيا هيا بوبسي ولا بوبسي انت لقاح حوقين قدك ان ولاله البرنامج كفايبر كان كاسن كو جوجينيا ان مشكلتي سايا بدتي مركا ان وحان ليهي جزاكم الله خيرا ادي ادي وما تنتين محاله يرهدا ايمو ما قانو انو يجو جرو برنامج ما قانو انا فيريا فايبر حتى شاء وجدان وفايبر امارات كا لمبركا لمبران وتما هان مركا وان كخمهي لكن ولاله دلوع دلوع دوحي تاي ولاله بدن ايا ربي اني هلان مركا وحان كخمهي marka qaban karo qadki waa u jeedaan wuu jiraa hadda qofkaas soo wacay markaan ka qabto waan ka qabtay saasaan iri marka iraado oo ka wuu jiraa markuu saas u jaro qof kale ayaa soo galaya kun 35 qof ayaa maraysa inta soo wacday marka een aad bay u fara badan tahay halo عليك السلام ورحمة الله بوبسي ولا لقتك ولا جاي حوجي جاي. أوكي ولا لقالي تمر هذا صار لي ما قرته ما قاعد يروح الله عبد القني. هيا.
سؤال لك ودي يمكن اكزامبل قفان شيء كسام اكزامبل هرتي ممكن تكون كرتا اكزامبل قفان شيء كستا هرتا ممكن تكون كرتا هلو مركز سؤاش هذا برامج كفتوى ما أهين إن شاء الله تعالى إن بلوك هذه واحد رادين يا إيمو برادين يا سوجا إيمو محلي رادا إيمو حتى مرة رادين كروا عيدت كي عاد وسوا عيا وأنا نكبح واي برنامجك حصله يقل لكن مركز قال وحاجة سوى عي أنت سقف سوى عيس برنامجك حتى مقل كرو مركا المحل إذا ذا يشك المقل يو المحل إذا ما هن مش عن جوجو قف كان كنت جابيو هلاو وحنقنا سعين اندميو ودتك كالعادة لغا سواعي ما انت مانو معارض قوية انيو دتك كالبوار كفا وحلوغا سواعي سي عادية دتك كالبا سي عادية لغا وعا مركا ان كوضا بطور اني وحن ليه لها كجواب ويل كميا اما ايال وابقلت انا اتقول كالكو اهاتين مركا سؤاش يدان كجواب سؤاش ولا ليال ارتكو وحاوية قبر إيه ويل آيس قبين وولي السكان سادا إنا يسلك اللي يودان وقلد لابو مكوغوهر توكن كرتا هاوي كوغوهر توكن كرتا دي عورادة داستوران تاي واحد باعتانا مالهان سلاة دان وكواجب لكن سيدة دين تساعة دا شرعي غانا يهي وحاوية متقان ووح مارتي إلهي سبحانه وتعالى وقفك سلاة دا واجب كوتا إنا وقت قادو كوتو كادو تاسوا مهم إن كل إسلام نقطعنا هرين بنان معهن مدة كلا واحدة برنامج كان برنامج معهن فتوى السؤال أو جواب إنه مركز أساس درتيد وحين قعد سنة يا وحي سؤال دينه علماء وجنيسة ما حكى لنا وحكى لنا وح سوكر لي أودت كأن كوسوكر لي مركز وسود الجنا يا إيمو كان سود الجنا إن شاء الله 8 دقيقة سيا مركز إيمو سود الجنا في رندونا إنه كوشقير برامج كاس مركا وانفيرين دونا انو كوشاقينيو مركا ولا ليال على كل حال مركا لينا كدكتين نقونيسا وان برامج دا وسو ديار قروبو ايمو ايو واحد ايرادو ايو والله ما قان ايموغا من استعمال مركا قود هان ولا الله عادة ايو ما سنين جزاكم الله خيرا واحسن الله اليكم ولا ليال ما تقان رونتا وحلو باهن يهي وجيدادة وحيت هاي دلوع ده هذا الكيق وحيت هاي annag ayaa wax walba boonboonin karna wax walba hoos dhigi karna waxaan lagu dardaarmayaa marka koowaad cabsida Ilaahay subhanahu wa ta'ala marka labaad walaalayaal wanaag inaan taageerno marka saddexaad inaan anaga isticmaalno mar walba inaan nabada taageerno waxyaalaha colaada keenay 26 sano wadankeena burbursana dhibaato ayaan ku jirnaa qurbihii Soomaalida oo ku dayacay yihiin meel kasto ku dhibaateysan yihiin Nairobi waa lagu dhibaa xariiq qaxootiga waa lagu dhibaa gabdhaheena Liibiya ayaa lagu kufsadaa waxa weeye qaar ka hada Yurub soo galay sharciyada ayaa laga celinaya dadkeena dhibaato ayaa haysata waxaan ugu soo batay cudurada aad u xun xun ee dadka laaya dadkeena way wada dhibaateysan yihiin gaajo ayaa jirta rafaad ayaa jira gobolada qaar walaalayaal abaara ayaa ka jira waxyaalo fara badan oo maalmo nolol maalmeedkeena saameynaya wadankeena ka jira marka waxaa muhiim ah waxyaalahaas walaalayaal inaan iska caawino ka hortagno gacmo wada jira ay wax ku gooyaan Soomaalidu waa dad fiican waa dad qalbi fiican
وهذا إلهي سبحانه وتعالى مارتي وناق فرب بدن أوسيي إلهي سبحانه وتعالى متقعنا دم بيقود هذا فهنا ونحرسته وأمدسه نحرسته وحان إلهي مركة كبر يا إنه ولا لهن ملك استيجوجان دباتك قادو إنه مدين إلهي سبحانه وتعالى وقرقاره ولا ليال جزاكم الله خيرا إلهي سبحانه وتعالى هيد وناجيو أنت حن إلهي سبحانه وتعالى مارتي هسوها نونيو ولا ليال أنت في عنا يسنا اسمها دينين أهو ملين إن دتك كفي عنتهاي هذا شمت هذا سال هذا تكتيد هذا إلهي كحرنتهاي دتك عقلي علمي عدرتهاي شاس كمان نقولينه إلهي أياك وقول هذا يستي مركو حلو بعدين إن إلهي سبحانه وتعالى أقوم هذا على سيد وإلهي سبحانه وتعالى أعداد الحمد لله ولا لها كلامها خير كلا جعلتيد هعاين هحمين ما تقانا هذا الفي عن كده وحاكلوا إشكي إلى لسا ما الله بكون وقف كجرته إن هذا كده هو على سيد القرآن القادتيد سبحان الله إلهي كعب صدق عد وجد ملان عد الكيسان ملهم لقى هذا واحد سوق جاري واحد هذا قال لي هذا نفط الكود أيه بدم بيكو جاهبه مرك أنت أصل هذا هذا وحواني وهذا كوحوشك يا لقولك إنه هذا ما عرفت في تنتك وسامعينه مرك هذا كقارقود وحان كي يابي ما الله حنحن أي كجيران مرك كجيران أيه هذا ما تقعنا ليهن إلهي كعب صدق سبحان الله ولا ورم هذا عينا لله وإنا لا رجعون قف كيس شو اسمه بوجب أصدق أيه وحكي هاي قيبك عارين تان قيبك مرك ما أنت وحان هاللي هياي دبا عصر فان برا جرب أنا وما تي في جي سكر أسكفرت هذا أسكه الله الله بس ساعة يسدح ساعة يا وحوي هل كان هودا كسلام يا لما أنت سوى صاحبك ولا كفتما ولقي سي شخصيا وما عين وحلي إله سبحانه وتعالى هكو شرف إله هكو ناجيو ولا إله علمي بوكو بري إله أقوم بوكو بري ننفي عن باتاي أقونت هذا علم هذا إله سبحانه وتعالى أوقف إيديسو أو إله أقتبت كان ولا له وحف إيدي وحبر مقرتي ووري أيام يدعوذ الله ذا استعماله وريا مسليني ووري يا مرق غاركود وحيالا في عن باني وكاسو بحا نين خير قوات هاي إله أكو شرفو تبع عصر نين تساليق قارسيو وحالي هاي صاحب بلن كين وحوي إنا وناق كوض الشقين لا يسخر قوم من قوم بو إله سبحانه وتعالى لي قومنا قوم يوسن يسن ولالك مسلم كأينا يستدمعهم وحالقيا بأينو شيدان وقرحيي أفمن زين له سوء عمله فرآه حسنا إن وناقو أركي قفك هذا الشيدان كوحكو قرحيو وحوي ووحمارة الأياب له إن شاء الله تعالى برامج كان هذا مركان كبحو وحنسوق لنا يا برنامج كي أرميها قويس كما أنت وحنا وقاها اللي دونا دلمي قال لما أنا هايسقبه وبرنامج رنتي آدي آدي حيسا بضن نرقى يدو مركا عدبان كو كرباش دونا مركا وحلو باعي هاي وحيالها صفافية وكفا إيديستا وحيالها نسكرنا فسيد ولالك هذا الشيء هي رقى أدونك وحكا شاكيستان ديح إيه هرمر إيه ودن كي نسيدان نبض وقرد يقل لهين إيه داد كي نسان وحاق قبان لهين إيه لكن ما أنت هدان سريرتي يقولكي قبرينا انتي صوفة ديساتو نوغا شاكي نيسو يا أخي ساسا ليالا ساسا ليالا مركا برنامجكي قهد واد ديار مرلو وانسو قلين لها لكن والله داد بايقو قصبي وحيدين ورأرنتان هلقا هادلو موضوع عن هلقا هادلو في تنبا صوبتاتي لكن دول ميقال لما أنا هايس قبا وبرنامج كنتي عن حقا كفتا نكوز حواجي كوداري اسلا مركا أنا اسلا يهي ان وحلو بهاي يهي عدكا هذا ما يقو عصبو عدكا مو عصبو وقالي قانا لبسانو انترنت كهد لي ان متقانا جزاك الله خيرا حقات كو مغشي دو حقو مغشي انترنت كو مغشي نو ساسا امالينا نو مركا اخيارتا سيكستبها اهاتي برنامج كا ان هادا سو قلين دونو هلا داوودو انو دي سيداس قيحان وحبين نغو شيغي مايو لكن وحاينا سينا يا تلوين فيعن وحان ادنا فيرين يا سيدا دولميغو كجرو رقيا دومركي يا دولمي بادن ان مركا وناق هلا تاقيرو وحان روان كلو انا حسوسيو ولا لها دمان لغيسنا انتا لغيسنا يسو ننكي حانو سنا انسو قد بني ولي ارنتي سوي تاقن تاي بشو ودمات ان شاء الله تعالى قفل با ولا لكيزو حكو ترو ما انتا داع عفمات قبتد وهاد مسخوشة تيكرتد الحمد لله ده هداد ما انتا يستدو حاد عنتد بلك هذا كلا ده يستد $10 $20 $100 ولا لكي حانو سنا فيديو قيسي وحكو جرا نبيج كيو كجرا حالا قلو حالا بحيو إلهي سبحانه وتعالى درتي سحالا بحيو وحنا ولا الله وحن كنا يدونك آخره ولا كلا تجيا يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه مشيخ باتاي ما شيخ ميه شيخ ميه وحنا هاي ناصر عبد عيد بنا هاي شيخ ميه وان شيخ أي ده تقول شيخ هذا شيخ بقى اللي قد يقوى واجور وندي دي جرات حقا شيخ شيخ سيلي قوي حقا ير هذا حمود داي ناس كا أنا ده سكا أوكي يا وحكى لما دلنا شيخ ميهي ما
مركو حلو بعين ولا عليا إن متك على الشيخ مالان قشك تمجرت ولقي الشيخ بانا يمدهن تايتل كي كمهر مرسنين إن دتكم بعاني وحلو ذاقة أنت هتقانا وما حوقا يرسوجع بوريا وفيديو يرسوق اللي جايو وحيرسكوها بوريا مركو حلو بعين هاي ولا عليا إن أنا نسحسوس إنه قيامها أيام عرتي نسويسة ما أنت قيامنا وحاقو أنفعيا وحي الله سبحانه وتعالى أظهر مرستي وحوي متقنا خير هذا هور مرسته خير يا دهليسا شر هذا هور مرسته شر يا دهليسا مرك قيامه النبي عليه الصلاه والسلام وحل ليه النبي وحل ليه اتقوا النار ولو بشق تمره عشان قوت قوت حتى مجرو قوت قوت لقاته شي قوت قوت ونن رجا ان رجا قوت قوت يعني قوت قوت حتى مجر لكن الشيخ عسكن قنا ابو عبو عمل كذا قوق ابو عبو انه بده مرك ان سكستبها ات ان وما سنتين وحان الربا مر بنا وقاتان ان انا اله سبحانه وتعالى ان كبقنو ايس حسوسينو ولا ليال ان دينت مرتي ان لو ما اهن دينت ما اهن ادنا ما تقانا قف كلا مرتي ما اهن قف قف كفي عن مجرو ان شيخ هي الشيدان دينت ما كلا لهن دتك وحا مودا حتى موضوع اه اديق الشيخه تاي وداده تاي اوكي ودادك وحا حرامتك اديقنا حرام بكايهن دينت الشيخ هي الشريف ما كلا لهن إلهي وحلا يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة دين تدن وضقلا هذا كفت انت حلو الشيخ هاته محاو كفت انت هذا هذا الشيخ حلو الشيخ هاته محاو هذا الشيخ ورهيد أن الشيخ يقف والب دين تإسلام كإسكوسي أي واجب وقوته قف يقولي واجب وقوته مجرته وحسن نصيب دراء ذاتك إنه يقارس كده قان أو نكا الشيخ وايو الشيخ مركا دين تحوقا مارتا سيقا وانو كفي على هذا مير إلهي وحكو أمري وحو ذاتك أمري إلهي موقتين ولما مغشين شيخ أبو بكر شيخ عمر شيخ أنس بن مالك عدا هسا صحابة حتى شيخ لم أورنجرين أصحاب محمد صلى الله عليه وسلم مقعوا هذا وقيرنا أبو بكر بان دهنا عمر أيان دهنا علي أيان دهنا يا ما أنت لكن أنا قوى بحناقنا شيخ دهنا الوقيرين أما قفك شيخ لدين وحان دهتك شيخ للي صاحب محمد جيران ابن تيمية مركة للي وحلا شيخ الإسلام أساقوا هدنا مركة قرقوا حلا ابن تيمية وحيرة هدي محمد عبد الوهاب وحي يرهدي هبل وحي يرهدي سومالدنا وهذا الشيخ بين لغه مريو مركا ارق قوت قوت معنيس وحواي واسك بين بين واسك شيك شيك عمل اه شيك شيكو روقي وحدان هددو هددو واردي واسك هددلي هددو مارت وحاس والله بين بين عمل اسك دا مركا قوت قوت معنو مباهنا ان الرادي مباهنا واسك قشتا ماشيكو سحسنت ولا قلا عدل غدا شيخ قوت قوت واي معنى هذا حوا الشيخ وين ما هدي لغو دهو شاكدان قوتو قوتو ده نغداف معنى شاكدان بنت نغداف واي هدي لغو دهو اللايف قوتو قوتو كجرتا معنى ده حوايا وحمشي يجيس مركا قوتو قوتو واسك اري سبالي دهو عصب انو عصبي انا ما اقام لكن هدو كله واحنا لبروي مركا سيكستبها اتو جزاكم الله خيرا واحسن الله اليكم وجعل الجنة مثواكم وحينكتك يا خيري بركو وحنو ما دعليني ادمان انت ولا لاي دقي سنة يسي جزاكم الله خيرا واحسن الله اليكم وحن كحو ماي انو فايبر كشقين واي ان متقانا ان كود هاد لويني وان جعلان لاينا انو سود دايو مركا بارك الله فيكم واحسن الله اليكم ان وحن اينا قتك يا خير فربضان فربضان ما انت وحن مالينا وحن قونا ساوا مركي ايقوه الرئيسي ان بادن ان لايف كهلا مربان تيري وحي ايقو بندد افرتن دقيقة ايقو بندد افرتن دقيقة هاد واد دالي بيا اسكا صوشوانا حيادة مرقى إذن كان هذا إلهي سبحانه وتعالى أجري حسنات هاي دنسية محان شيء قاها ور ما أجريها هلو كلا دريرا ماهانو يا هلو كلا نغاجي ماهانو وكلا خلخولة إنا سيدين نبا نكلا خلخول سيا إذن كان خلخولة سكسي هويدا سكسي باشالا يا قوت قوت عاو مسوق ليسا مولينا هبين دم يسوق ليسا يا مرقى السلام عليكم ورحمة الله وبركاته أن مدكت كعب بيها باركو الله أكبر وحي كم التهي وحي الله أدتك لو قدك دقو بدح ذي دواتن هذا كاميرا ده عكس يقولتها سوما جديد تصالص وتصالف في عنوي بدح ذي دواتن لكن هذه مركا يداوين يسيد مدكت إذا بدح كوة محايا لبهاش دواسيد مرايا دوكالة سوما مركا أن إيك وميديك تيدي مرك ميديك تداك عبو وعوما لنا سينا بيدحكو عبيو تدك قاركوت سورا سوق لنا سادو بيعبيسد ولو قلنا جناح لولاي بيدحكو عب
مركب أهلك وحلو بعيا إسكهوبسو وما عصت ولا لا سبحانه وتعالى أجرها كاسيو بدي حتى كعب بدي حدي ذاته ولقي بدي حروك مع بن فالحمى حتى لما قطع مركب كعنت كوخ بصدو يبقى عليه سلامة سلام عليه هاي كل بيمينك ميقت هذا كعون ميقت إنه كعون وياه ولي قيبتك سوحيكتنا عنتد عنتد مركب حكو عنيسد سكستبها آتي بارك الله فيكم وجزاكم الله خيرا وأحسن الله إليكم وجعل الجنة مثواكم قد ما أنت حقير عربي حتى وين أقوال لما أكتب وجعل الجنة جنضنا كيالو هيقين يا وذا دد مالما عربي اسكا قال لأن إخواني وأخواتي وكلية ولا لي الله سوى ديكرا إخواني وأخواتي أيها الإخوة الأعزاء والولية أيها الإخوة الأعزاء ولا عليك شرفت الله اسكده ولا عليك قالق اسكده صاحب يا نقا عربينا تقانو اسكدرانينا انت اسوها كفتن واهي وحنك وضع امده هلو قلها الله افكي قانان سياسيين تصومالي دو حكوات لانا في انجريس ججبن علماء دو صومالي دو حكوات لانا عربي صومالي قدنبو الاغا كبريبا يا لوقدن واهي لانو ليا ساس درته دو حنجعل هاي مرو البا انا اف صومالي كوها الله انا اف صومالي قصونو لينو انا يرينو ارياد قلات سيان لوقدن و dadkeena waxa wax ku baran karaan luqadeena ay wax ku baran karaan barakallahu fiikum wa ahsana allah ilaykum salaam maanta waxa ku barakallahu fiikum wani wala fujiliya bismillaahir rahmaanir rahiim waska hadlaya moogta maanta waxa la salaam aleekum asiba haya wa si hoyanaya ya wa badan wa taaganay dadku waxay leeyeen warri kan demiyo arka deminaya ku dha en halka ka sii wata salaam aleekum wa rahmatullahi wa barakatuh